اهو هن امت کي سبق آ. او منهنجا امتيو! گناهه هجي يا نه هجي پر توبه واري تسبيح هميشه هلي پئي. ضروري ناهي ته گناهه ڪجي ته پوء توبه ٿئي. توبه جا ٻيا به ڪيترائي فائدا آهن. جيئن قرآن مجيد ۾ الله سائين فرمايو فقلت استغفروا ربڪم انه ڪان غفارا رب فرمايو جيڪڏهن توبه ڪندؤ معافي وٺندؤ استغفار ڪندؤ ته پهريون فائدو اهو ٿيندو جو مان رب توهان جا گناهه معاف ڪندس. ويرسل السماء عليڪم مدرارا ٻيو فائدو توبه جو اهو ٿيندو فرمائي معافي وٺندو استغفار ڪندؤ ته مان رب مسلسل رحمتن جا مينهن ڏينهن وسائيندس. ان وار جي ضرورت نه شاخن جي ضرورت. نه ڪوين ۽ ٽوٽيلن جي ضرورت، نه بيلدار کي ان جي ٻوري ڏبي، نه داروغي کي چانورن جو ڪٽو ڏبو. بس زمين ۾ هر ڪائي ٻج ڇٽي، گهر ۾ اچي توبه ڪيو، معافي وٺو. رب فرمايو، منهنجو وعدو آ، مسلسل رحمتن جا مينهن وسائي توهان جي غير آباد زمين کي آباد ڪندؤ، استغفار ڪندؤ، توبه تائب ٿيندؤ ته مان مال به وڌائي ڏيندوسانء ته اولاد به وڌائي ڏيندوسانء. سنڌي ۾ چوندا آهن، کير پٽ جام ٿي ويندؤ. ويجعل لڪم جنات ويجعل لڪم انهارا چوٿون فائدو توبه جو اهو ٿيندو، فرمايائين معافي وٺندؤ، استغفار ڪندؤ، توبه تائب ٿيندؤ ته دنيا به آباد ڪندوسانء ته آخرت به آباد ڪندوسانء. جنت به توهان کي ڏيندس ته جنت جي نارن ۽ حورن جو مالڪ به مان توهان کي بنائيندس. ايڏا فائدا آهن توبه جا. ڪنيا جو عدد ڪوبه. الله عليه وسلم وڏو درود نه ٿا پڙهي سگهو اهو ننڍڙو درود پڙهو. لا اله الا الله جي تسبيح پوري ٿئي وري صلي الله عليه وسلم واري تسبيح انشاء الله محمد مصطفيٰ سان تعلق ٿي پوندو. ٽئين نمبر تي اسان گناهن ۾ گناهن کان بچي نه ٿا سگهون. ڪيڏي به ڪوشش ڪيون ماحول اهڙو آهي جو گناهن کان بچي نه سگهون. گهر کان نڪرون ٿا اوچتو ڪا نياڻي ڪا ڀيڻ تي نظر پئجي وئي اکين جا گناهه. موبائل کي کوليون ٿا ته رڳي مايون ويٺيون آهن. گهر ۾ ويٺا آهون، مسجد ۾ ويٺا آهون، مدرسي ۾ ويٺا آهون، 3 ڪلوميٽر پري ٽيٽر ۾ راڳ پيو هلي. اهو زنا جو آواز، گناهه جو آواز اسان جي ڪن تي ٻڌڻ ۾ پيو اچي. ڪچهري ۾ ويهون ٿا، گلا ٿي ٿي وڃي، گاريون نڪري ٿي وڃن، زبان جا گناهه. مسجد ۾ اچون ٿا، ڪيترين ڪولين ۽ ماڪوڙن کي لتاڙيون ٿا اچون، پيرن جا گناهه. گناهه کان اسان بچي نه ٿا سگهون. تنهنجي ڪري مولانا فرمايو هر وقت پڙهندا ڪيو استغفر الله استغفر الله عربي ۾ نه ٿو اچيو سنڌي ۾ چيو يا الله منهنجي توبه يا الله منهنجي توبه هاڻي اهو بهانو ٿيو ته مرندو ته قبر هن جو استقبال ڪندس قبر ايڏي ڪشادي ٿي ويندي جو نظر کٽي ويندي پر يار هي قبر ٽئي وظيفا پڙهندو. لا اله الا الله وري صلي الله عليه وسلم وري استغفر الله. ٻئي نمبر تي الله سائين فرمايو وجنت عرضها السماوات والارض. ڀئي جنت جي لاء ڪوشش ڪيو جنهن جي ويڪر ست آسمان ۽ زمين آهي. اعدت للمتقين رب فرمايو آهي جنت تيار ڪئي وئي آهي پرهيزگارن جي لاء. دعا ڪيو الله اسان کي تقويٰ نصيب ڪري. اڄوڪي دور ۾ هر شيء ترقي ڪئي آ. مسجدون وڌي ويون، مدرسا وڌي ويا، عالم وڌي ويا، حافظ وڌي ويا، قاري وڌي ويا، جلسا وڌي ويا، اجتماع وڌي ويا. اڳي عالم ڪونه ملندو هو، هاڻي الحمدلله ڳوٺ ڳوٺ ۾ عالم آهي. اڳي جنازا به ماستر پڙهائيندا ها، عيدون به ماستر پڙهائيندا ها، جمعا به ماستر پڙهائيندا ها، عالم ڪٿي ها؟ هاڻي الحمدلله ڳوٺ ڳوٺ ۾ عالم. اڳي حافظ ڪونه ملندو هو، رياستن مان حافظ ايندا ها. رمضان جي رياستي حافظ جيڪي نه پاڻ سمجهندا ها نه جماعتي سمجهندا ها. هاڻي الحمدلله حافظ ايترا وڌي ويا جو رمضان ۾ مسجدون ڀرجي ويون پر حافظ بچي ويا. مدرسا وڌي ويا. اڳي ضلعي ۾ ڪو هڪڙو مدرسو هوندو هو، هاڻي الحمدلله ڳوٺ ڳوٺ ۾ مدرسا. وعظ ۽ جلسا وڌي ويا، اڳي سال ۾ ڪو جلسو ٿيندو هو. ڪمينٽ جو جواب هاڻي ڏيان. الحمدلله مولوي جون ڊائريون ڏسو ته ٽي ٽي چار چار پروگرام لڳا پيا آهن. جيترا مبلغ ۽ خطيب گهڻا ٿي ويا ته واعظ به گهڻا ٿي ويا، پوء به عالم ويچارا پورا نٿا ٿين. هر شيء ترقي ڪئي آ پر هڪڙي شيء آ جنهن ۾ ڪمي ٿيندي ٿي وڃي اها آهي تقويٰ ۽ پرهيزگاري. ڪاٿي پيدا ٿيندا حضرت سائين ٻين وارن جهڙا جوان جن پوري زندگي ڪنهن پرائي عورت کي نه ڏٺو. پوري زندگي جن فوٽو نه ڪڍرايو. پوري زندگي نشي جي گوري به نه کاڌائون. ڪاٿي پيدا ٿيندا حضرت خليفه احمدي رحمة الله عليه جهڙا جوان. ڪاٿي پيدا ٿيندا حضرت سائين عبدالله دوست شاخ وارن جهڙا بزرگ. ڪاٿي پيدا ٿيندا حضرت سيد محمد عالم جرار ڪهوڙ وارا رحمة الله عليه جهڙا جوان جن جي جنازي ۾ هزارين ملائڪ ماڻهو ڏٺا. اسان جو دوست حضرت سيد هاليجي وارن جو مريد آهي، بزرگ ماڻهو، انهي جي سائين حضرت سيد محمد عالم جرار ڪهوڙ وارا رحمة الله عليه جي جنازي ۾ مان شريڪ ٿيس. هزارين مان ملائڪ ڏٺا جيڪي سائين جي جنازي کي ڪلهو پيا ڏين اڇن پٽڪن. ڪاٿي پيدا ٿيندا حضرت سائين حمد الله هاليجي رحمت الله عليه جهڙا جوان جن سان پوري زندگي جتي پائڻ واري جتي لاهڻ واري سنت جي ڪندا نه. ڪاٿي پيدا ٿيندا حضرت سيد تاج محمود شاهه ابروٽي رحمة الله عليه جهڙا وقت جا غوث جنهن انگريز کي للڪاريو. اڄ 37 مسجدون سکر بئراج تي شهيد ڪيون ويون مسلمانن جي سامهون، پر هن جوان هڪڙي مسجد به انگريز کي شهيد ڪرڻ نه ڏني. وري به شابس آهي ان جوان کي راشد محمود کي جيڪو ويچارو اچي پهتو. نه سائين خورشيد شاهه آيو، نه ناصر شاهه آيو، نه اويس شاهه آيو، نه جتوئين جو ڪو سردار، نه مهراڻ جو ڪو سردار، نه ايم پي اي، نه ايم اين اي. وري اهو جوان اچي پهتو شهيد جو پٽ، جنهن ايس پي، ڊي سي، جج کي ٿي للڪاري ته مسجدون لاوارث نه وڃن، هنن جا اسان وارث آهيون، اسان هنن جي حفاظت. نعري تڪبير علماء حق علماء ديوبند قائد سنڌ علامه راشد صاحب. بابا ختم نبوت جي حفاظت به توهان کي ڪرڻي پوندي. صحابه اهل بيت جي ناموس جي حفاظت به توهان ديوبندين کي ڪرڻي پوندي. مسجدن مدرسن جو دفاع به توهان کي ڪرڻو پوندو ٻيا ڪونه ٿو ڪري. عزم ڪيو ته انشاء الله جڏهن به عالمن جو سڏ ٿيو انشاء الله پهچنداسين. هن وقت جهاد اهو اٿو. ڪريشن وارو جهاد ڪونهي. جي ٿري يا رائفل اسان کي کڻڻي نه پوندي. انهن ۾ شڪست کاڌي. روس به شڪست کاڌي، آمريڪا به شڪست کاڌي. دنيا ۾ ٻه سپر طاقتون، هڪ روس ٻيو آمريڪا ۽ الحمدلله روس کي به شڪست ديوبندي مولوين ڏني، آمريڪا کي به شڪست ديوبندي مولوين ڏني. انشاءالله. ۽ هتي جيڪي آمريڪا جا پٺو ۽ غلام رهن ٿا، اهي به انشاء الله ذليل توهان ديوبندين مولوين جي هٿان ٿيندا. ذليل ٿيا ۽ اڃا ٿيندا. شرافت سان نه ويا ته انشاء الله ذليل ڪري انهن جي لاء سڀ تيار آهيو نه؟ جيڪو سڏ ٿئي عالمن جو ان سڏ تي پهچو. ماڻهو چون ٿا ته انهن جلسن جو احتجاج جو فائدو ڪهڙو؟ 50 ڄڻا جيڪڏهن سلطان ڪوٽ ٿاڻي تي وڃي بيهو ته صوبيدار جا هڪڙا پگهر لهن ٿا نه. جسم ڪرڻ ۾ پگهر ڏيندو وڃي. جيڪو قاري ثناء الله ولي زڪريا سيد الباري جي قيادت ۾ شڪارپور ٿاڻي تي 50 ڄڻا ماڻهو وٺي ٿا اچن ته صوبيدار ماڻهو ٿو وڃي. 50 ڄڻن جو اثر آهي. 5 لک جيڪڏهن اسلام آباد ۾ گڏ ٿيندا ان جو ڪوئي اثر ناهي. انشاء الله ان جو اثر ٿيندو. جي راشد صاحب بابا اتي جيتري هلائي ڇا 70 اليڪشن جا رائفل کڻي آيا آهن. جماعتي ويچارا غريب جماعتي آيا، ايس پي به ڏڪي پيو، ڊي سي به ڏڪي پيو. جج صاحب کي چيائين ته هن ايس پي ۽ ڊي سي کي تو چيو آ مسجد شهيد ڪيو. ائين جج سان ڪير ڳالهائيندو؟ جج ڏڪي پيو. چيائين مان ڪونه چيو. چيائين پوء ڇو هنن مسجدون شهيد ڪيون؟ ڇا مسجدون لاوارث آهن ڇا؟ جج چيو سرڪاري زمين ۾ مسجد ٺاهڻ جي اجازت آهي؟ واهه واهه راشد صاحب الله تنهنجي زندگي ۾ برڪت ڪري. جج کي چئي ته مسجد ٺهندي سرڪاري زمين ۾ ڊرون جي زمين ۾ مسجد ٺاهينداسين يا قبضو ڪري. يا کوسن ۽ پٺاڻن جي زمين ۾ اسان مسجد ٺاهينداسين يا قبضو ڪري. مسجد ٺهندي سرڪاري زمين ۾. يا اسڪول سرڪاري زمين ۾ ٺهي سگهي ٿو، ڪاليج، يونيورسٽي، اسپتال. ائين جيڪڏهن مسلمانن جو ڪو ڳوٺ هجي، شهر هجي، محلو هجي، رياست جي ذميواري آهي ته حڪومت پنهنجي خرچ تي انهن مسلمانن کي مسجدون ٺهرائي. سرڪاري زمين ۾ يا ٻئي طرفون زمين وٺي اها به سرڪار ٺهرائي. اڙي ظالمو توهان مسجدون ٺهرايون ته ڪونهي نه غريبن مسڪينن چندا ڪري پني ڪري مسجدون ٺهرايون توهان وري اهي مسجدون شهيد ڪيون. انشاء الله اهي مسجدون ٺهنديون. ومن اظلم ممن منع مساجد الله ان يذڪر فيها اسمه وسعي في خرابها رب فرمايو چور به ظالم آ، ڌاڙيل به ظالم آ، خوني به ظالم آ، پر سڀ کان وڏي ۾ وڏو ظالم اهو آ جيڪو الله جي گهرن مسجدن کي برباد ڪرڻ جي ڪوشش ٿو ڪري. لهم في الدنيا خزي رب فرمايو جيڪو مسجدن سان کيس ڪندو انهن جي لاء دنيا ۾ به خواري آ ولهم في الاخرة عذاب عظيم. آخرت انهن جي لاء تمام وڏو عذاب. حضرت سيد وارا رحمة الله عليه الله انهن جي قبر تي ڪروڙها رحمت نازل فرمائي. سائين محترم ڏي خط لکيو، پاڻ فرمايو پٽ مسجدون الله جا گهر آهن، الله جي گهرن کي آباد ڪبو آ، الله جي گهرن کي برباد نه ڪبو آ. ۽ مسجد ٺهي وئي ته اها قيامت تائين مسجد آ. ست تهه زمين جي اندر ست آسمان ڪراس ڪري عرش عظيم تائين پهچو اها مسجد جي حد آهي. عبدالله محترم تي اثر ٿيو، سائين جن جي خط کي اکين تي رکي چمي ڏنائين. چي بابا مسجد شهيد ڪري نئين سر اها تعمير ڪرايو منهنجي خرچ تي. اڃا تائين اها مسجد اندر ٺهي. واعدو ڪيو ته اسان مسجدن جي حفاظت ڪنداسين. پاڻ ٿورو ٻاهر نڪرو، عالمن جي سڏ تي نڪري اچ. جنهن مهل به سڏ ٿئي عالمن جو، بس لبيڪ چئي ميدان تي اچو. اهو توهان جو جهاد ۽ جنت ۾ پهچڻ جو آسان ۾ آسان رستو اهو اٿو. هڪڙي جنگ جي موقعي تي نبي سائين ويٺا آهن، بيٺا آهن، توجه ڪجو. آڏو ڪافرن ايڏو مسلمانن جون صفون آهن. هڪڙو ڪافر تلوار سميت اچي نبي سائين وٽ حاضر ٿيو آهي، چي سائين هن وقت ۾ جيڪڏهن مان ڪلمو پڙهان ته منهنجو ڪلمو قبول آهي؟ پاڻ فرمايو، هائو، هن وقت ۾ به جيڪڏهن تون ڪلمو پڙهندين ته تنهنجو ڪلمو قبول آهي. چيس، مان ته توهان سان جنگ ڪرڻ جي لاء آيو هوس، مان ته توهان سان وڙهڻ جي لاء آيو هوس، پر منهنجا محبوب جنهن مهل توهان جي چهري تي منهنجي نظر پئي، مون کي يقين ٿي ويو ته هي ڪوڙو چهرو ناهي، هي سچي محمد جو سچو چهرو آهي. ڪلمو پڙهي مسلمان ٿيو، صحابه جي صف ۾ بيٺو، لڙندي لڙندي شهيد ٿي ويو. جنهن مهل شهيدن جا لاش گڏ ٿي ويا، نبي سائين انهن جون مسلم جي جنازي تي آيا. پوء فرمايو، منهنجا صحابيو، هن منهنجي يار جي نظر ڪيو، زندگي ۾ هڪ. رستي ۾ مري وياسين. گهوٽياڻي جلسو هيو، اسان جا دوست آ جماعتي ڊيرا بابا جا. حادثو ٿي پيو، گاڏي مزدا ۾ لڳي پئي، چار ڄڻا ويچارا شهيد ٿي ويا. مولانا فضل الرحمان صاحب پاڻ تعزيت تي آيا. اهي به شهيد آهن. سڀني جو شهادت جو ارادو آهي انشاء الله. نيت ڪري ڇڏيو. عالمن سڏ ڪيو، انشاء الله اسلام تي، نبي سائين جي ختم نبوت تي، صحابه اهل بيت جي عزت تي، مسجد مدرسي تي پنهنجي ملڪ جي حفاظت جي لاء اسان پنهنجي جان ڏينداسين. الله تعاليٰ علماء جي هن تحريڪ کي ڪامياب ڪري. الله تعاليٰ اسان جي مولانا فضل الرحمان اڇي ڏاڙهي وارا عالم الله هنن جي لڄ رکي. هنن ظالمن کان اسان جي جان ڇڏائي. نيڪ صالح.